أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال. دەيدۇ ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەتچۇ قىلىنىدۇ دەيدۇ. بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن كىتابنىكى ئوقۇپ، بابۇ سىپەتى تۇلىل قەمىس، يەنى كوينەك كىيسە، كوينەكنىڭكى ئۇزۇنلۇقىنىڭكى قانچىلىك بولۇشى كېرەك؟ يەڭنىڭ، ئىشتاننىڭ، شۇنىڭدەك سەللىنىڭكى مانا ئۇزۇنلۇقى قانچىلىك بولۇشى كېرەك؟ ئۇنىڭدىن باشقا، مانا بۇ ئىشتاننىڭكى، كىيىم-كېچەكنىڭكى ئۆزىنىڭكى كىبىر قىلىش، ئۆزى پەخىر قىلىش ئارقىلىق، مانا مەن مۇنچاق كىيىم كىيىۋالدىم دەپ، مانا كىيىمنى ساڭگىلىتىشنىڭكى ئۆزى بۇ نېمە؟ ھارام دېگەن مۇشۇ بابقا كەلگەن ئىدۇق. ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە بۇ بابقا ئالاقىدار بولغان بىر قانچە ھەدىسنى، مانا يەتتە دانە ھەدىسنى ئوقۇپ بولغان بوپتۇق. ھازىر ئەمدى سەككىزىنچى ھەدىسكە كەلدۇق. سەككىزىنچى ھەدىس ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەبۇ ھۇرەيرە. شۇ ئارىدىكى بىر ئادەم ناماز ئوقۇۋاتىتى، مانا ساڭگىلاتقان ھالەتتە ئۆزىنىڭكى ئىشتىنىنى، ئۆزىنىڭكى كىيىۋالغان ئىشتىنىنى ئوشۇقتىن ساڭگىلىتىپ، مۇشۇنداق ناماز ئوقۇۋاتىتى. دېدى ئۇ ئادەمگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «اذهب فتوضأ» دېدى. ماڭ، بار، تەرەت ئال دېدى. شۇنىڭ بىلەن باردى بۇ ئادەم، ئۇندىن كېيىن تەرەت ئالدى، ئاندىن كېيىن بۇ ئادەم يەنە كەلدى. كېلىپ يەنە ناماز ئوقۇغان ئوخشايدۇ. ناماز ئوقۇغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئوقۇپ بولغان، يەنە بار، يەنە ناماز تەرەت ئال دېدى. دېگەندىكى بۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن ھېلىقى ئادەم دېدىكى، «يا رەسۇلاللا، نېمە بولدى سىلىگە؟ بۇيرۇڭلا ئۇ ئادەمنى.» يەنە بىر ئادەم دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. «نېمە بولدى سىلىگە؟ بۇيرۇڭلا بۇ ئادەمنى شۇ تەرەت ئالغاي دەپ، مۇشتاق نېمە قىلغاي، مۇشتاق تەرەت ئالغاي بۇيرۇڭلا. نېمە بولدى سىلىغا؟» دېدى. ئاندىن كېيىن بۇ ئادەمنى سىلە نېمە قىلىڭلار؟ شۇ تۇرۇڭلا. ماڭ بېرىپ تەرتىپ، ناماز ئوقۇ، نېمە، باشقا تەرتىپ، مۇشتاق كەل دەپ، مۇشتاقچۇ دېدىلە. ئاندىن كېيىن شۇ تۇرۇڭلا. نېمە ئۈچۈن بۇنداق دېدىلە، يا رەسۇلاللا دەپ، ئىككىنچى بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇشتاق نېمە قىپتۇ؟ مانا سوراپتۇ. سورىغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن بۇ ئادەم بىرتى ناماز ئوقۇيتتى، ۋاھالبۇكى بۇ ئادەم مېنى ساڭگىلاتقۇچى ئىدى ئۆزىنىڭ ئىشتىنىنى. ئۆزىنىڭكى ئاشۇ ئىشتىنىنىڭكى ئۆزىنى ئوشۇقتىن تۆۋەن ساڭگىلىتىپ، مېنى مۇشتاقچۇ ناماز ئوقۇيتتى. ۋە جەزمەن ئاللا تائالا قوبۇل قىلمايدۇ، ئاللا تائالا بىر ئادەمنىڭكى نامىزىنىكى ئۇ مېنى ساڭگىلاتقۇچى ئىدى. مانا ئۆزىنىڭكى ئاشۇ ئوشۇقىدىن، ئوشۇق مۇشۇنداق ساڭگىلىتىپ ئوقۇغان ئادەمنىڭ نامىزىنى ئاللاچۇ قوبۇل قىلمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن بۇ قوبۇل قىلمىغاندىن كېيىن مەن بۇ ئادەمنىڭكى نامىزىنى ئەنە باشقىدىن تەرەت ئېلىپ، ئەمدى تەرەتنىڭ ئۆزىمۇ، چۈنكى تەرەت ئېلىشنى باشقا قىلىشنىڭكى ئۆزى. نېمىشقا ئۇنداق قايتا تەرەت ئېلىشقا بولىدۇ دېسە، بۇ تەرەتنىڭكى ئۆزى خاتا ئۆتكۈزۈپ قالغان گۇناھنىڭ ئۆزىنى كاپپارەت قىلىدۇ. كاپپارەت قىلغاندىن كېيىن شۇ تارەت، يەنى يۇقىرىدا باشقا ھەدىسلەردىمۇ بار، يەنى ئوقۇت ئالغان تارەتنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى گۇناھلىرىنىڭكى ئاساس، كىچىك گۇناھنى ھەممىنى كاپپارەت قىلىدۇ. مانا شۇ ھازىرلا ھېلىقى سۇدىن، ئېرىقتىن چىققان ئادەم شۇنداق پاكىز بولغاندەك گۇناھدىن، مانا كۈندە بەش قېتىم تەرەت ئالسا ئاشتاق پاكىز بولۇپ چىقىدۇ دېگەن مەزمۇن ھەدىس بار. ئانداق بولغاندىكىن شۇ گۇناھنىڭكى ئۆزىنى بۇ تارەت يوق قىلىۋاتىدۇ. مەن شۇڭا تارەت ئېلىش قايتا نېمە قىلدىم؟ بۇيرۇدۇم. بولمىسا ئۇ ئادەمنىڭ قىلىپ قالغان ئىشى بىلەن مەن تارەتچۇ بۇزۇلمايتتى. ئەمما نامازنى باشقا ئوقۇشنىڭكى ئۆزىگە كەلسەك، مەن نامازنىڭكى ئۆزىنى بۇ ھېلىقى شەرئىي ھارام قىلغان، دۇرۇس قىلمىغان بىر نەرسىنىڭكى ئۆزىنى قىلىپ ئوقۇپ قالغان بولدى. گويا بىر جىناز، بىر پاسكىنا جىناز، يەنى ھېلىقى پاسكىنا بىر نەرسە بولغاندەك. نىجاسەت ئاشۇنداق بولغاندەك. ئانداق بولغاندىكىن بۇنى نامازىم بىلەن باشقا ئوقۇشنىڭ سەۋەبچۇ مانا مۇشۇ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېدى دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردە ھەدىسنىڭكى زاھىرى مۇشۇ. زاھىرىدىكى زاھىرى كىمكى بىر ئادەمنىڭكى ئۆزى نامازنى ئاشۇ كىيىمنى مانا ئوشۇق كىيىپ قالغان بولسا، مەسىلەن، بۇ يەردە ئىشتان دەپ ھېسابقا ئالىندى. ئەمما ئۇنىڭدىن باشقا كىيىمنىڭكى ئۆزىنى، مەسىلەن، تون دەيلى، ۋە ھاكازا دەيلى، مەيلى قانداق بىر كىيىم بولسۇن، ئۇ ئادەم ئۆزى كىيىمىنى پەخىرلىنىپ، ۋاي مەن بەتتەك مانداق ماركا كىيىۋالدىم، مانداق ماركا كىيىمنى كىيىۋالدىم، مانچە پۇللۇق كىيىمنى كىيىۋالدىم دەپ كۆز-كۆز قىلىش ئارقىلىق ئۆز ئىچىدە خوش بولۇپ، خەققە ئاشۇنداق كۆرسىتىمەن دەپ، مەن ئاشۇنداق لاغايلاپ مېڭىپ ئاشۇ ھۆدەكتەك، مەن ئاشۇنداق قىلغان بولسا، بۇ بۇنىڭ ئىچىگىچۇ كىرىدۇ. بۇ بىر نېمە؟ ئېغىر گۇناھ. ئەمدى ما ئادەمنىڭكى مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى، بەلكىم پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كىيگەن كىيىمىگە ئاساسەن بۇ ئادەم نامازىمنى خەققە كۆرسىتىپ ئوقۇيمەن دەپ، مۇشۇ كىبىر، مۇشۇ خۇيالا دېگەن ئۆزىنى ناھايىتى چوڭ تۇتۇپ پەخىر قىلىپ، مۇشۇنداق ئوقۇغان بولۇشىچۇ مۇمكىن. مانا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقۇپ، ئاندىن كېيىن بۇنداق بىر گۇناھ قىلىپ تۇرۇپ قالغان ناماز مەقبۇل ئەمەس دەپ، باشقىدىن ئوقۇشقا مانا شۇ بۇيرۇغان. ئەمدى تاھارەتنىچۇ دېسە، تاھارەت ئەنە ھازىر دېگىنىمىزدەك، كاپپارەت بولسۇن ما گۇناھنىڭكى ئۆزىگە دەپ، ھا كىچىك، ھا گۇناھنىڭ ئۆزىنى يۇۋاتسۇن، پاكىز بولسۇن دەپ شۇنداق بۇيرۇغانچۇ بولۇشىچۇ مۇمكىن ئەمدى. يەنى بۇ نېمە، يەنە بىر زاھىرچۇ مۇشۇ. ئەمما بۇ نېمە دەيمىز، يەنە بىر ھېسابتا بۇ تەغلىز. يەنى ئېغىر گۇناھ دېگەن گەپ بولىدۇ ئەمدى. توققۇزىنچى ھەدىس. قەيس ئىبنى بىشر سەغلەبىدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئۇ قەيس. مېنى خەۋەر بەردى ماڭا مېنىڭ ئاتام ۋە بەرتى بۇ ئاتام مېنى ئولتۇرۇشىدىغان ئادەم ئىدى ئەبى دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن. ئەبى دەردا رەزىياللاھۇ تائالا بىللە ئولتۇرۇشۇپ مۇشۇنداق قىلغان ئادەم ئىدى. دېدى بۇ ئاتام، بەرتى دىمەشقتە بىر ئادەم بولدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەسھابلىرىدىن بولغان بىر ئادەم بارتىكى، ئۇنىڭغا ئىبنۇ ھەنزەلىيە دەيدىغان بىر ئادەم بارتى. بەرتى بۇ ئادەم رەجۇلۇ مۇتەۋەھھىد، رەسمىي مانا مۇتەۋەھھىد، يەنى تەۋھىدنى ئاساس قىلغان بىر ئادەمتى. يەنى رەسمىي تەقۋا، مۇتتەقى، شۇنداق ئابىد بىر ئادەمچۇ ئىدى. مانا ئازتى، ئانداق بىر نەرسىگە ئولتۇرۇشىدۇ بۇ ئادەم ئادەملەر بىلەن. ئادەملەرنىڭ ئولتۇرۇشى ناھايىتى ئازتى. ئادەمنىڭ ئولتۇرۇپ ئىشىنى چوق قىلمايتتى. گەپ شۇ ئەمەستۇر، بۇ ئولتۇرۇش ئىشى نېمىتى ئۇ ئادەمنىڭ نامازتى. قاچانكى پارىغ بولسا ئۇ ئادەم ناماز ئوقۇشنى، گەپ شۇ ئەمەستۇر، بۇ ئولتۇرۇشنىڭ ئۆزى تەسبىھ ۋە تەكبىرتى. مانا ئاللاغا تەسبىھ ئېيتتى، ئاللاغا تەكبىر، مۇشۇ ئىشنى قىلىدىغان شۇنداق بىر ناھايىتى كاتتا، مۇتەۋەھھىد، يەنى رەسمىي ئاللانى بار، بىر دەپ ئېتىقاد قىلىدىغان بىر نېمىتى بۇ ئادەم، مانا مۇشتاقچۇ بىر ئادەمتى. مانا ھەتتاكى، مانا مۇشۇنداق بىر ئادەمتى. ھەتتا كەلتى بۇ ئادەم ئاندىن كېيىن ئۆزىنىڭ ئەھلىگىچۇ كەلتى. ئاشۇ نامازنى بىكار تۇرماي ناماز ئوقۇپ، خەققىمۇ ئارىلاشماي، ئۇندىكى زىكىر تەسبىھ ئېيتىپ، ئاشۇنداق قىلىپ، ئۇندىكى ئىش تۈگىگەندىن كېيىن ئۆيىگىچۇ كەتتى. پەس، شۇنىڭ بىلەن ئۆتتى بىزنىڭ قېشىمىزدىن، بىر كۈنى، ۋاھالۇكى بىز ئەبۇ دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇچۇ ئۈچۈن ئىدى. يەنى ئەبۇ دەردانىڭكى قېشىدا ئىدۇق. يەنى ئۇ ئادەم بىزنىڭ قېشىمىزدا ئۆتۈپ كەپتى-دە بىر كۈنى. دېدى ئۇ ئادەمگە ئەبۇ دەردا، كەلىمەتەن تەنپەئۇنا ۋە تەدەررۇك. يەنى كەلىمەتەنگە مەپئۇل، مەپئۇلۇن بى، بۇنىڭكى ئامىلى بۇ يەردە مەھزۇپ، يەنى قۇل. دېگىن سەن بىر سۆزنىكى، تەكەللەم. مانا دېگىن سەن بىر سۆزنىكى، ئۇ سۆز بىزگە مەنپەئەت قىلىدۇ، ئەمما ساڭا زەرىرى يوق. ساڭا زىيان قىلمايدىغان، يەنى زەرەر كەلدى دەپ ساڭا قىلمايدىغان، ئەمما بىزگە مەنپەئەت قىلىدىغان، يەنى ساۋاب بولىدىغان، ئەجىر بولىدىغان، مانا مۇشۇنداق بىر گەپنى دەپ بەرگىن، دەپتۇ. دېدى شۇنىڭ بىلەن ئۇ ئادەم، ئىبەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قوشۇننى. مانا قوشۇننى بىر يەرگە، مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى ئەۋەتتى. ئەۋەتكەندىن كېيىن كەلدى بۇ قوشۇن. ئۇ يەرگە شۇ كەلدى. پالان يەرگە بېرىڭلار دەپ، مانا سەرىيە دېگەن 30-40قا يېقىن ئادەمنىڭكى ئۆزىنىڭ قوشۇن، ئەسكەرنى قوشۇن، سەرىيە دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم پەيغەمبەر پالان يەر دېگەندە شۇ يەرگە شۇ كەلدى. پەس كېلىپ بولغان ئىدى، ئۇلارنىڭ ئىچىدە بىر ئادەم بار ئىدى. بۇ ئادەم ئولتۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا ئولتۇرغان جايىدىكى ئۇ جاينىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇرغان جاينىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان ئىدى؟ مانا ئولتۇرغان جايىدا ئۇ ئادەمچۇ ئولتۇردى. يەنى ئولتۇرغان ئىدى دەيدۇ. يەنى دېمەك، ئەسلىدە بىر ئادەم بىر يەردە ئولتۇرغان بولسا، ئۇ يەر، يەنى ئۇ ئادەم ئولتۇرۇش ئېھتىمالى بولغان بولسا، ئۇ يەردە ئولتۇرماسلىقى كېرەك. ئەمدى شۇنىڭدەك مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام كاتتانى، ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق، كاتتا ئەھلى ئىلمى مۇشۇنداق بولغان بولسا، ئۇنداق يەرنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇ ئولتۇرۇش ئېھتىمالى بولغان بولسا، ئۇ يەردە ئولتۇرۇۋېلىشقا شۇ بولمايدۇ. ئەگەر ئۇ ئادەم كېلىش ئېھتىمالى بولسا، ئۇنى دەرھال ئۇ يەردە ئولتۇرۇشقا بولمايدۇ. ئەمما ئۇ ئادەم ئۇ يەردە ئولتۇرمايدىكەن. ئولتۇرماي كېتىدىكەن. ئىككىنچى كەلمەيدىغان بولسا، ئۇ چاغدا ئولتۇرساق بولۇۋېرىدۇ. ۋاي، پالان يەرنىڭ ئولتۇرغان ئادىمى دەپ ئۇنداق قىلىش توغرىچۇ ئەمەس. شۇنىڭ بىلەن ئۇنىڭ ئىچىدىن، بىر ئادەم باركەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ جايىدا ئولتۇرۇپتۇ بۇ ئادەم. شۇنىڭ بىلەن، ئولتۇرغاندىكى دېدى، بۇ ئادەم ئۆزىنىڭكى يېنىدىكى يەنە بىر ئادەمگە دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇرىدىغان يەرگە كىرىپ، ما ئادەم يەنە بىر ئادەمنىڭكى، يېقىندىكى بىر ئادەمگە دەپتۇ. لو رأيتنا حين التقينا نحن والعدو، دەپ، فحمل فلان فطعن، دەپتۇ. ئەگەر كۆرگەن بولساڭ، يەنى ئۆزىنىڭ يېنىدىكى ئادەمگە، بىزنى ئول بىر زاماندىكى ئۇچراشتۇق بىز، بىز ۋە دۈشمەن. بىز ۋە دۈشمەن ئۇچراشقان بىر ئەھۋالىمىزنى شۇ كۆرگەن بولساڭ، قانداق قىلدى دېسەڭ، مانا ئېتىلدى پالانى. ئېتىلغان ئىدى پالانى دۈشمەنگە ئېتىلىپ، ئاندىن كېيىن بۇ ئادەم ئۇ دۈشمەننى سانچىپ نەيزىسىدە مېنى ئۆلتۈرۈۋاتقان ئىدى، دېدى. بىز دېگەن مۇنداق ئادەمتۇق. بىز پالان يەر مۇنداق، مۇنداق قىلدۇق دەپ قوشۇننىڭ ئىچىدە تۇرۇپ. دېگەندىن كېيىن، فقال خذها مني. دەپتۇ ئۇ ئادەم ئاندىن كېيىن تەنە قىلىپ، تۇتقىن سەن، ئالغىن سەن ما ئۆلۈك جەسەتنىڭكى ئۆزىنى مەندىنچۇ ئال. مەن بولسام، مېنىڭ غىپارىغا مەنسۇپ بولغان بىر يىگىتمەن، دەپتۇ. دەپ ئاندىن كېيىن مۇشتاق دېگەنتى دەپ يېنىدىكى ئادەم مۇشتاق دەپ بېرىپتۇ-دە، بىز پالان مۇشتاق دېدۇق. مۇشتاق بىر ئادەم مۇشتاق قىپتۇ، شۇنى ئۆلتۈرۈپ، مۇشتاق مەن غىپارىغا مەنسۇپ بىر يىگىتمەن دەپ، مەن مۇشتاق دېدى دەپ. ئاندىن كېيىن كيف ترى في قوله. يېقىندا يېنىدىكى ئادەمگە قانداق كۆرسە شۇ ئادەمنىڭ ئاشۇ سۆزى قانداق كۆرسە؟ دەپتۇ. دېگەندىكى ئۇ ئادەم دېدىكى، كۆرمەيمەن بۇ ئادەمنى مەگەر جەزمەن بىكارچى بولۇپ كېتىپتۇ بۇ ئادەمنىڭ ساۋابى. بىكارچى بولۇپ كېتىپتۇ دېدى. رىيا قىپتۇ دېگەن گەپتە ئەمدى. رىيا قىپ مۇشۇنداق دېدى، رىيا قىلغاندىكى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمەل بىكار بولۇپ كېتىدىغان گەپ. بىكار بولۇپ كېتىپتۇ دېگەندىكى بۇ گەپنىڭ ئۆزىنى يەنە بىر ئادەم ئاڭلاپتۇ ئەمدى. يېنىدىكى ئادەمنى باشقا يەنە بىر ئادەم ئاڭلاپتۇ. يەنە بىر ئادەم ئاڭلىغاندىكى دەپتۇ يەنە بىر ئادەم. ما أرى بذلك بأسا. بۇنى مەن چاتاق ھېچقانداق بىر نەرسە بولىدۇ. يەنى ئەمىلى، ئۇ ساۋابى ئۇ چاغدا باتىل بولۇپ كېتىدۇ دەپ ئۇنداق كۆرمەيمەن. ھېچقانداق بولمايدۇ ئۇنى دېسە، دەپتۇ. دېگەندىكى شۇنىڭ ئىككىسى تالىشىپ كەپتۇ بۇ يەردە. ياق، ئانىدا ئەمىل بىكار بولۇپ كەتسە، ياق، ئۇ بىكار بولمايدۇ دەپ ئىككى تالىشىپ كەتتى. ھەتتاكى ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن بۇ ئىككىسىنىڭ بۇ دېگەن گېپىنى شۇ ئاڭلىدى. ئاڭلىغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، سۇبھاناللا، لا بأس أن يؤجر ويحمد. مانا ئەجىر بېرىلگەي ۋە ماختالغاي. بۇنىڭدا ھېچقانداق چاتاق يوق. ئەجىر بەرسۇن، ئاللا بەرسۇن. ئۇ چاغدا ئۆزى قىلغان ئىشنى ھەقىقىي مۇئمىن بولغان ئادەم ئۆزىنىڭكى گېپىنى ماشۇنداق دېيىش ئارقىلىق ئازراق بولسا ماختالسۇن. ئۇ چاغدا ئۆزى چاتاق يوق ئەمەسمۇ؟ دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. شۇنىڭ بىلەن كۆردۈم مەن دەيدۇ. ئەبۇ دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خۇرسەن قىلىندى. مانا ئەبۇ دەردا مۇشۇ گەپ بىلەن خۇرسەن قىلىقلار قوشۇپ كەتتى دەيدۇ بۇ ئادەم. ھە، ئۇنداق بولسا، پەيغەمبەر مۇشتاق دېگەن بولسا، ئۇ چاغدا مەنمۇ، يەنى، مۇنداق بىر ئىش بولۇپ قالسا، خەققە ئانىڭ ئوتتۇرىسىدا مۇشتاق، بىز ئانداق قىلدۇق، مالانە ئادەم مۇنداق دەپ ئۆزىنىڭ ئىشلىرىنى ياخشى گەپلەرنى دېسە بولىدىكەن دەپتۇ. ۋە قىلىتى ئەبۇ دەردا كۆتۈرتتى ئۆزىنىڭ بېشىنى ئۇ ئادەمگە. يەنى ھېلىقى ئەبۇ ھەنزەلە دېگەن ئادەمگە ۋە دەيتتى، سەن مۇشۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىدىڭمۇ سەن؟ ئاشۇ يەردىكى لا بەئسە ئەن يۇئجەر ۋە يۇھمەد دېگەن گەپنىڭ ئۆزىنى سەن ئاڭلىدىڭمۇ سەن؟ دەيتتى. دەيتتى ئۇ ئادەم، نەئەم، مەن ئاڭلىدىم. دەيتتى. بەس، ھەمىشە بولىدۇ. مانا بۇ ئادەم ئىئادە قىلدى، يا ئەبۇ دەردا، ئۇ ئادەم ئۇ گېپىنى، ھەتتاكى جەزمەن مەن ھەر ئاينى دېدىم، لا يەبرۇكۇننە ئەلا رۇكبەتەيھى. ھەتتاكى جەزمەن مەن ھەر ئاينى دەيمەن دەيدۇ. ھە، راست ئاڭلىدىڭمۇ؟ ھە، راست ئاڭلىدىم. ھە، دەۋەرگەندىن كېيىن مەن ھەر ئاينى مەن، مانا، دېدىم مەن، جەزمەن تىز چۆكىدۇ، چۆكىدۇ ئۆزىنىڭ تىزىچە. ئەبۇ دەردا مۇشۇنداق تىز چۆكۈپ مۇشتاقچۇ دەيدۇ دەپ مۇشتاقچۇ دەپ قالدىم دەيدۇ. دېدى ئاندىن كېيىن بۇ ئادەم، ھېلىقى رىۋايەت قىلغان، يەنى بۇ ھېلىقى قەيس ئىبنى بىشىر. شۇ ئۆتتى بىزنىڭ قېشىمىزغا يەنە بىر كۈنى، يەنە بىر ئادەم يېتىپ قالدى. يەنە بىر ئادەم يېتىپ قالغاندىن كېيىن ئۇنىڭغا ئەبۇ دەردا دېدى. ئۇمۇ بىر ساھابە ئىكەن. كەلىمەتەن تەنپەئۇ ۋە تەدۇررۇك. يەنى بىزگە مەنپەئەت قىلىدىغان، يەنى ئاڭلىساق، شۇ ئاڭلىغان پېتىم بىزگە مانا توغرىنى كۆرسىتىدىغان، ساۋاب بولىدىغان بىر ئىشنى بىر قىلىدىغان ۋە ساڭىمۇ زەرەر قىلمايدىغان بىر گەپنى دەپ بەرگىن، دەپتۇ. دېگەندىكى دېدى ئۇ ئادەم. دېدى بىز ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەل مۇنفىق ئەلەل خەيرى كەل باسىتى يەدەھۇ بىس سەدەقەتى لا يەقبەلۇھا، دەپتۇ. يەنى ئىنپاق قىلغۇچى ئادەم، مانا ئۆزىنىڭكى ئېتىنى، ئۆزىنىڭكى ئېتىنىڭكى ئۆزىنى ئاللا يولىدا جىھادقا ئاتاپتۇ. مەن ئاللا يولىغا ئاتىۋاتتىم دېگەن ئادەمگە كەلسەك، بۇ نېمە ئوخشايدۇ دېسە، ئۆزىنىڭ قولىنى سەدىقىگە، مانا سەدىقە بىلەن تۇتقان ئادەمنىڭ قولىغا ئوخشايدۇكى، ئۇ ئادەم ئۇ سەدىقىنى نېمە قىلمايدۇ؟ تۇتمايدۇ. يەنى سەدىقىنى تۇتۇۋاتماي، سەدىقىنى ئۆزى بىر تېم ئاشۇ جىگەر يەرگە بېرىۋاتقان ئادەمگە ئوخشاشچۇ، مانا مۇشۇنداق بولىدۇ دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلغانتى دېگەنتى، دەيدۇ ئەمدى. يەنى، ھېلىقى، ئۆزىنىڭكى ھېلىقى سەدىقىنى قولى بىلەن تۇتقۇچى ئۇنى تۇتمايدۇ دېگىنى، سەدىقىنىڭكى ئۆزىنى ئاشۇ، يەنى قولى بىلەن تۇتۇپ، ئاشۇ قولى بىلەن بېرىپلا ئاشۇنداق ئادەمگە ئوخشايدۇ، ناھايىتى ئەتىۋارلاپ، ناھايىتى ھۆرمەتلەپ بەرگەن. مانا ئادەمنىڭكى سەدىقە قىلىپ بەرسە، شۇنىڭكى نېمىسى ئەڭ ئېسىل مال ئاشتاق بېرىدۇ يا. ئانداق بولغاندىكىن شۇنىڭغا ئوخشاش ساۋاب بېرىدۇ ئاللانىڭ يولىدا مۇشۇنداق ئاتنى مانا ئىنپاق قىلىپ بەرگەن ئادەمنىڭكى ساۋابى دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېگەنتى دېدى. ئاندىن كېيىن ئۆتتى. بىزنىڭ قېشىمىزدا يەنە بىر كۈن يەنە بىر ئادەم ئۆتۈپ كەپتۇ. ئۈچىنچى بىر ئادەم. ئۇنىڭغا يەنە ئەبۇ دەردا دېدى. يەنە، كەلىمەتەن تەنپەئۇنا ۋە لا تەدۇررۇك. بىزگە مەنپەئەت قىلىدىغان، ئەمما ساڭا زىيان قىلمايدىغان بىر گەپنى دەپ بەر، دەپتۇ. دېگەندىكى ئۇ ئادەم دېدى. دېگەندىكى دېدى، ئۇمۇ ساھابە ئىكەن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، نىئمەر رەجۇلۇ ھۇرەيمۇل ئۇسەيدى، لەۋلا تۇلۇ جۇممەتىھى ۋە ئىسبالى ئىزارىھى، دېدى. ئەجەب ياخشى بىر كىشى ھۇرەيمۇل ئۇسەيدى. ھۇرەيمۇل ئۇسەيدى دېگەن، ھۇرەيمۇل ئۇسەيدى دېگەن ئادەم ئەجەب ياخشى ئەر كىشى. ئەگەر ئۇ ئادەمنىڭ چېچى ھەددىدىن زىيادە ئۇزۇن بولمىغان بولسا ۋە ئۇ ئادەمنىڭكى ئىشتىنىنىڭكى ئۆزى ھەددىدىن زىيادە ئوشۇقچە بولمىغان بولسا، ساڭگىلاتمىغان بولسا، ئەجەب ياخشى كىشىچۇ بولاتتى، دېدى. ئەمدى مۇشۇ ھەدىسكە قارىغاندا، پەيغەمبەر ئەلەيھىسسالام قەتئىي بولمايدۇ دېمىدى. يۇقىرىقى قىسىمدا، يۇقىرىقى ھەدىسىدە قەتئىي بۇ ھارام، يەنى دوزاخقا كىرىپ كېتىدۇ دېدى. مانىدا ئەگەر ئۇ ئىشتاننىڭ ئۆزىنى ئۇزاتمىغان بولسا ياخشى دېدى. ئەمدى ياخشى دېگەندىن ئۆزىدىن، دېمەك، يۇقىرىقى ھەدىسنىڭ ئۆزى تەغلىز. يەنى ئۆزىنىڭ زاھىرىغا نېمە ئەمەسكەن، ھۆكۈمچى ئەمەسكەن دېگەن گەپ. شۇڭا بۇ گەپ يەنە خۇرەيم دېگەن ئادەم يەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام سېنىڭ ھەققىڭدە مۇشۇنداق دېدى دېگەندىن كېيىن، بۇ خۇرەيم بۇ گەپ يېتىپتۇ. شۇنىڭ بىلەن ئالدۇردى بۇ ئادەم، بۇ خۇرەيم. ئۇندىن كېيىن ئالدى بۇ ئادەم بىر پىچاقنى. شەپرەت، كېسىدىغان بىر پىچاقنى ئالدى. شۇڭا كەستى بۇ ئادەم شۇ پىچاق بىلەن ئۆزىنىڭكى چېچىنى ئۆزىنىڭ قۇلىقى كەلگۈچىلىك كېسىۋەتتى. قارىغان چاغدا بۇ ئادەمنىڭ جۈممە دېگەن ئاشۇ مۈرىسى كەلگۈچىلىك ئاشۇنداق ئۇزۇنكەن. ھە، شۇنداق قۇلىقى كەلگۈچە مۇشۇنداق كېسىۋېتىپتۇ. ۋە كۆتەردى ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئىشتىنىنى، ئۆزىنىڭ ئىچكى پاقاچىقىنىڭكى يېرىمىغىچە كۆتەرگەنتى، دەيدۇ. ئاندىن كېيىن ئۆتتى بىزنىڭ قېشىمىزدىن بىر كۈن يەنە بىر ئادەم ئۆتۈپ قالدى. ئۆتۈپ قالغاندىن كېيىن ئۇنىڭغا يەنە ئەبۇ دەردا دېدىكى، كەلىمەتەن تەنپەئۇنا ۋە لا تەدۇررۇك. دېگىن سەن بىز ئۈچۈن بىر سۆزنىكى، ئۇ سۆز بىزگە مەنپەئەت قىلىدىغان ۋە ساڭىچۇ زىيان قىلمايدىغان بىر گەپنى دە، دېدى. دېگەندىكى دېدى، بۇ ئادەم، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دەيدۇ. جەزمەن سىلەر كەلگۈسىدە سىلىنىڭكى بۇرادىرىڭلارنىڭ قېشىغىچۇ نېمە قىلغۇچى، سىلىنىڭكى قېرىنداشلىرىڭنىڭ قېشىغا، سىلى نېمە قىلىسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى مۇئمىنلاردىن بولغان مېنى ئاش كىشىلەرنىڭكى قېشىغىچۇ كېلىسىلەر. كەلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلەر مېنى ئەسسىھۇ رىھالەكۇم. سىلەر ناھايىتى ياخشى قىلىڭلار، سىلىنىڭكى ئاش نېمەڭلارنىڭكى ئۆزىنى تۇرىدىغان جايلىرىڭنى. يەنى رىھال تۇرىدىغان جاي، يەنى رەھل، يەنى شۇ ھېلىقى چېدىر، ئۇ بىر نەرسە كېرەكنى ئۆزى ناھايىتى چىرايلىق قىلىڭلار. سىلەر مۇئمىن بۇرادەرنىڭ قېشىغا كەلگەن ۋاقىت ئۆزىدە چېدىرلىرىڭنى چۈشىدىغان ئاشۇنداق بىر جايلىرىڭنىڭكى ئۆزىنى ۋە ئۇنىڭدىن باشقا سىلىنىڭكى رىھال دېگەن گەپنىڭكى ئۆزى يا ئۆزى ئۆزەڭ مىنىدىغان ئاش تۆگە، ئات، ئېشەك، ئاشۇنىڭكى نەرسە كېرەكنى ناھايىتى چىرايلىق قىلىڭلار. مۆلىسىنى، ئېگەسىنى ناھايىتى چىرايلىق مۇشتاقچۇ قىلىڭلار. ۋە يەنە ئەسسىھۇ لىباسەكۇم. ۋە چىرايلىق قىلىڭلار، ئىسلاھ قىلىڭلار، ئوبدان قىلىڭلار سىلەر كىيىمىڭنى. كىيىمىڭنى كىيىم كىيدىم دەپ ئۇنداق جۇل-جۇل، ئۇنداق پاسكىنا قالايمىقان ئەمەس. كىيىمنىڭ ئۆزى ناھايىتى چىرايلىق، يارىشىملىق قىلىپ مۇشتاقچۇ قىلىڭلار. مانا ھەتتاكى بولغايسىلەر سىلەر، نېمە بولغايسىلەر؟ گوياكى سىلەر ئادەملەرنىڭ ئىچىدىكى بولغان بىر مەڭدۇر. شامەت دېگەن مەڭ دېگەن گەپ يوغان چىقىپ قالغان مەڭنىڭ ئۆزى شۇ. ئەمدى ئۆزىگە مەڭ چىقىپ قالسا، بايا ھەممىسى تۈپتۈز بولغاندىن كېيىن مەڭ دېگەن ئايرىم تۇرىدۇ. ئانداق بولغاندىكىن سىلى كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا كىيىمىڭ بەك ياراشقان، شۇنداق چىرايلىق، شۇنداق يېقىملىق. ئۇنىڭدىن باشقا مىنىدىغان ئاتلىرىڭلار ۋە تۇرىدىغان يەرلىرىڭلار، ئۆيلىرىڭلار دېگەنلىدەك ئاشۇنداق مىنەرسە ناھايىتى چىرايلىق، ئوبدان، ھەممە ئادەمنىڭكى ئالدى شۇنداق مىنىمەن دەپ تۇرغۇدەك مۇنداق بىر ھالەتتە شۇ بولۇڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق شۇ دېگەن. چۈنكى ئاللا تائالا ياخشى كۆرمەيدۇ نېمىنى؟ پۇخشنى، سەتلىكنى. يەنى نېمىدە سەت؟ سۆزى سەت، ھەرىكىتىدە سەت، ئۇنىڭدىن باشقا كىيىم-كېچەكتە سەت. شۇنىڭدەك تۇرىدىغان جايى، مىنىدىغان ئاتلىرى، ماشىنىلىرى دەيدۇ. مانا سەت، پاسكىنا، بۇنداق قىلىقنىڭ ئۆزىنى ئاللاچۇ ياخشى كۆرمەيدۇ. مۇئمىن بولغاندىكىن قالغانلارغا نىسبەتەن ئاش مەندەك ھەممە ئادەم مېنى مۇئمىن دېگەن مۇشتاق بولىدىكەن دېگەن نەمۇنە ئاساستا ناھايىتى چىرايلىق، رەتلىك، پاكىز، ئوبدانچۇ بولسۇن. مۇشتاقچۇ قىلىڭلار. ۋە يەنە مۇتەپەھھىشنى. ۋە يەنە زورمۇ زور، ۋە يەنە ئەسكىلىك، ناچارلىق، ھېلىقى، زورمۇ زور، ھېلىقى ناچار ئەسكى قىلىۋېرىشنىمۇ ھەم نېمە قىلمايدۇ، ئاللاچۇ ياخشى كۆرمەيدۇ. ئۆزىنىڭ ئىمكانى بار تۇرۇقلۇق، ئۆزىنىڭكى پۇلى بار تۇرۇقلۇق، ئۆزىنىڭ ئىمكانى بار تۇرۇقلۇق. ئۇ چاغنىڭ شۇ ئىمكانىيەتكە ئاساسەن ئۇ ئادەم قىلماي يېتىپ مۇشۇنداق قالايمىقان، مۇنداق قىلىشنىڭكى ئۆزىنىمۇ ئاللا نېمە قىلمايدۇ، ياخشى قىلمايدۇ. ئانداق بولغاندىكىن سىلىنىڭكى كىيىم-كېچەكلىرىڭلار، تۇرىدىغان، مىنىدىغان ئاتلىرىڭلار، ماشىنىلىرىڭلار ۋە ھاكازا نەرسە كېرەك. ۋە ئۇنىڭدىن باشقا مانا بۇ تۇرىدىغان جايلىرىنىڭ ئۆزى ناھايىتى رەتلىك بولسۇن. ھەممە ئادەم ئالدى مىنىمەن دەپ تۇرىدىغان ئالاھىدىچۇ بولسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، كىيىم-كېچەك كىيىشنىڭكى ئۆزى نىيەتكە باغلىق. نىيەتكە باغلىق. نىيىتىمىزدە ئەگەر ئاللا تائالا مۇشۇنداق بۇيرۇپتۇ، مەن بىر مۇئمىن، ئاللا تائالا مېنى مۇئمىن قىلىپ مۇشۇنداق مۇۋەپپەق قىلىپ ئىمان ئېيتتىم، ئانا ۋۇجۇدۇم ئىمانىم بار. مەن ئەينى ۋاقىتنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا، ئىسلام دىنىغا ۋەكىللىك قىلىدىغان بىر ئادەم. ئۇنداق بولغاندىكىن مەن شۇنىڭغا ئاساسەن، ما كىيىم-كېچەكلىرىم، گەپ-سۆزلىرىم، ھەرىكەتلىرىم، ئۆيلىرىم، مېڭىش-تۇرۇشۇم، ھەممە نەرسە شۇنىڭغا لايىقچۇ بولۇشى كېرەك. شۇنداق مانا قۇرئان، ھەدىس مۇشۇنداق بۇيرۇغاندەك شۇنداق بولۇشى كېرەك، دەپ، مانا ئاشۇنداق قىلغان بولسا، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ساۋاب بولغان بولىدۇ. بۇ ناھايىتى ياخشى ئىش. ئەمما مەن مۇئمىن مۇسۇلمان دەپ، نەگىلا قالسا مۇئمىن مۇسۇلمانلارنىڭ جەمئىيىتى ۋەيران، پاسكىنا، قالايمىقان، ئۇچۇ بۇ، ھەرگىز بۇ ھەدىسنىڭ روھىغا ئۇيغۇنچۇ ئەمەس. ھەم دىنىمىزنىڭ روھىغىمۇ ئۇيغۇن ئەمەس. مانا بۇ ئىسى ئەبۇ داۋۇد، ئىسنادى ھەسەن بىلەن رىۋايەت قىلدى. لېكىن قەيس بىن بىشر، ئۇنداق، بۇنى كەلسەك، بۇنىڭكى ھەدىسنىڭكى ۋەسىق، يەنى ئىشەنچلىك ۋە زەئىپلىقىدا ئىختىلاپ بار دەپتۇ. بۇنىڭ ئۈچۈن ئىمام مۇسلىم بىر ھەدىس رىۋايەت قىپتۇ. يەنى دېمەك، ئاساسىي جەھەتتىن ئىمام مۇسلىم رىۋايەت قىلغاندىن كېيىن ئىشەنچلىك، سەھىھ ھەدىس دېگەن گەپ ئەمدى. ئەبى سەئىد، 10-ھەدىس. ئەبى سەئىد خۇدرىي رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى سەئىد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مۇسۇلماننىڭكى ئىشتىنى پۇتىنىڭكى يېرىمىغىچىلىكتۇر. مۇشتاق بولىدۇ. ۋەلىكىن ھەرەج يوق ياكى جۇناھ، ھەر ئىككىلىسى بىر گەپ، ياكى چاتاق يوق، ئانداق بىر ئىشتاندىكى ئۇ ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا نېمە ئىكەن؟ ئىككى ئوشۇقنىڭكى ئوتتۇرىسىدا ئىكەن. ئىككى ئوشۇقنىڭ ئوتتۇرىسى بىلەن پۇتىنىڭ ئارىلىقىدا ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە يوق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداق چاتاقچۇ يوق. ئانداق بىر نېمەسى بولدى، ئۇ نەرسە ئۇزۇن بولدى ئىككى ئوشۇقتىن. ئىككى ئوشۇقتىن ئۇزۇن بولدى، پەس ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئوشۇق بولغان كىيىمنىڭ ئۆزى دوزاختىدۇر. ۋە بىر كىشىگە تارتسا ئۇ ئادەم ئۆزىنىڭ ئىشتىنىنى ئۆزى نېمە قىلىپ، ئۆزىنى كىبىر قىلىپ، پەخىر، بەتارا، يەنى خەقنى مەنسىتمەي، مەن مۇنداق كىيىم كىيىۋالدىم دەپ، ئاشۇ ئۆزىنى چوڭ تۇتۇپ، خەقنى پەس كۆرۈپ، ئۇنداق كىيىم كىيمىگەننىڭ ئۆزىنى ھاقارەتلەپ، ئۇ، تۆۋەن كۆرۈپ نىيىتىدە ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا ئۇ ئادەمگىچۇ قارىمايدۇ. ئاللا تائالا ئۇ كىشىگە رەھمەتچۇ قىلمايدۇ، دەيدۇ ئەمدى. 11-ھەدىس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئۆمەر. ئۆتتۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدىن، ۋاھالەنكى مېنىڭ ئىشتىنىمدا بىر ساڭگىلاش بارتى، دەيدۇ. ساڭگىلاش بارتى، ئۇ يەردە ئۆتتۈم. مانا دېدى، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەي ئابدۇللا، سېنىڭ ئىشتىنىڭنى كۆتەر، دېدى. ھە ماقۇل دەپ كۆتەردىم، دەيدۇ. ئاندىن كېيىن دېدى، زىيادە قىل، دېدى. يەنە تېخىمۇ كۆتەر دەپ، شۇنى يەنە كۆتەردىم، دەيدۇ. زىيادە قىلدىم، دەيدۇ. بەس، ھەمىشە بولدۇم. مانا كۆڭۈل بۆلىمەن شۇ ئىشتانغا بۇنىڭدىن كېيىن. بۇنىڭدىن كېيىن ئاشۇ ئوشۇقنىڭ تۆۋەنگە چۈشۈپ كەتتىمۇ، قانداق قىلدى، مەن ئەھمىيەت بېرىدىغان بولۇپ قالدىم، دەيدۇ. دېگەندىكىن دېدى بەزى قوم، ئىلا ئەينى، قەيەرگىچىلىك مۇشۇنداق كۆتەرگەنتىڭ دېسە، دېدى ئابدۇللا ئىبن ئۆمەر، مانا ئىككى پادىشاھنىڭ يېرىمىغىچىلىك دەپ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھى رىۋايەت قىلدى. ئەمدى 12-ھەدىس. يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى تاسسا ئۇ ئادەم ئۆزىنىڭ كىيىمىنى خۇيالا، يەنى ئۆزىنىڭكى كىيىمىنى كىيىپتۇ. كىيىپ تارتىپتىكى، شۇنداق تارتىپ خەقنىڭ قارشىسىغا ئۆزى كىبىر قىلىپ، ۋاي، مەن كىيىمنى كىيىۋالدىم، مانچە پۇللۇق دەپ، ئۆزى مۇشۇنداق قىلىپ قىپتۇ. نىيەت، يەنى نىيىتى ئاشتاق قىپتۇ، نىيەتنىڭ ئاشتاق ئىكەنلىكى ھەرىكەتتىن ئۇقۇپ قالغىلى بولىدۇ. مانا ئاشتاق ماڭغان بولسا، ئاللا تائالا بۇ ئادەمگە قىيامەت كۈنى قارىمايدۇ. شۇنىڭ بىلەن دېدى، دېگەندىكى دېدى ئۇممۇ سەلەمە، قانداق قىلىدۇ ئاياللار ئۆزىنىڭ ئېتەكلىرىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئېتەكلىرى مانا ساڭگىلاپ تۇرىدىغۇ، يېرىم پۇتىنىڭ يېرىمى ھېچ كەلمەي، ئۇ چاغدا يېپىش كېرەكتىغۇ، دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، يۇرخىنە شىبرەن. مانا ساڭگىلىتىدۇ ئۇلار بىر غېرىچ. يەنى بىر غېرىچ ساڭگىلىتىدىكى، پۇتىنىڭكى يېرىمىدىن بىر غېرىچ ساڭگىلاتسىچۇ بولىدۇ. دېگەندىكى دېدى. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئېچىلىپ قالىدۇ، ئۇلارنىڭ قەدەملىرى ئېچىلىپ قالىدۇ. دېسە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمىسە ساڭگىلىتىدۇ ئاياللار بۇ كىيىمىنىڭكى ئاشۇ ئېتەكلىرىنىڭ ئۆزىنىڭ بىر گەز. ئۇنىڭدىن ئوشۇقچە قىلمايدۇ. يەنى، باش پۇتىنىڭ يېرىم كەلگۈچىلىك ئۇچان زادى بىر گەز كېلىدۇ، زادى ئوشۇقنىڭكى تۆۋەنگىچىلىك ھالەتتە. مانا ئۇنىڭدىن ئوشۇق قىلمايدۇ. ئۇنىڭدىن ئوشۇق قىلىپ توپىغا ساڭگىلىتىپ، مۇنداق سۆرىتىپ، ئۇنداقچۇ قىلسا بولمايدۇ ئەمدى. پەقەت ئوشۇقنى يېپىپ، ئوشۇقنىڭ تۆۋە پۇتىنى ياپقۇدەك، ئاشۇنداق دەرىجىسىچۇ بولسىچۇ بولىدۇ. دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە تىرمىزى رەھمەتۇللا رىۋايەت قىلدى. ئەمدى بۇ كىيىمنىڭكى، مانا مۇشۇنداق كۆتۈرۈش مەسىلىسىنىڭكى ئۆزىدە. ئەمدى يەنە بىر گەپ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ياشاۋاتقان رايونلارنى ئۆتكەندە مەن باشتا دېدۇق. ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا كىيىم-كېچەك ۋە توقۇمىچىلىقتىن ئىبارەت بولغان بۇ سانائەت يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ناھايىتى كەمبەغەل بىر ۋاقىت. ئۇ چاغنىڭ ئۆزىدە باي ۋە كەمبەغەللەرنىڭكى ئۆزىنىڭ ئىكەنلىكىنى مانا كىيىم-كېچەك ئارقىلىق ئۇققىلى بولاتتى. شۇڭا ئۇ چاغنىڭ ئۆزىدە كىيىم-كېچەكنىڭكى روز پۇسۇر، ئۇنىڭ پادىشاھ، مۇشۇنداق ناھايىتى باي ئادەم ئاشتاقچۇ كىيەتتى. بۇ كىيىش ئارقىلىق ئاندىن كېيىن غېرىب مىسكىنلەرگە بۇ يەردە ئۇنىڭ كۆڭلىنى سۇندۇرۇپ، مانا مۇشۇنداق ئۆزىنى چوڭ تۇتۇپ، بۇ ئادەمنىڭ ئۆزىچۇ مۇشۇنداقچۇ قىلاتتى. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇنىچۇ ھارامچۇ قىلغان. ئەمدى نىيەتنىڭكى ئىشى بۇ. ئۇنىڭدىكى بۇ ئىسسىق بىر بەرۋاق. ئىسسىق بىر رايون بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە كىيىمنىڭكى، مەسىلەن، ئىشتاننىڭ ئۆزى، مەسىلەن، تىزىغىچە كەلگۈچە بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سوپ كېتىدىغان ياكى نېمە قىلىدىغان بىر ئىش بولمايدۇ. ئەمما بۇ ئىسسىق رايوننىڭكى باشتا، ئەمدى ئۇ ئادەمنىڭ ئۇنداق بىر نىيىتى يوق. نىيىتى يوق تۇرغان، مانا بۇ ئادەم ئەنە باشقا ئەبۇ بەكرىنىڭكى ھەدىسى بار، باشقا ھەدىس. مانا بۇ ئىننەمەل ئەمالۇ بىننىيەت بار. مۇشۇ كىيىمنى كىيىشتە نىيەتتە نېمە دەپ كىيدى؟ مەيلى ئۇ ئىشتان كىيسۇن، كوينەك كىيسۇن، كاستيۇم كىيسۇن، قانداق بىر نەرسە كىيىپ، ئەگەر بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇنداق بىر نىيەتتە بولۇپ قالغان بولسا، بۇ ھارام. يەنى گۇناھكار بولىدۇ. ئەمما ئۇنداق بولماپتۇ، ئەمما يۇقىرىقى مۇشۇ يەنى ئەبۇ دەردانىڭكى نېمىسىگە، ھەدىسكە ئاساسەن، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۇنداق بولماي، مانا ئاللا بەرگەن بىر نېمەتكەن، ماڭا پۇل بېرىپتۇ، ماڭا ئىمكان بېرىپتۇ، مۇشۇنداق كىيىم كىيسەم ناھايىتى يارىشىدىكەنمەن، مېنىڭ تەبىئىتىم، مەن بۇنى ياخشى كۆرىدىكەن. ئانداق بولغاندىكىن بۇنىمۇ، بۇنى بىر خەققە كۆرسىتىش ئۈچۈن، يەنى مەن نىيەت قىلىپ، مۇنداق خەقنى مۇنداق پەس كۆرۈپ نېمە ئەمەس، ما ئۆزۈمنىڭ ئىچىدىكى بەرگەن نېمەتنى خەققە كۆرسىتىش ئۈچۈن مەن بىر كىيەي بۇنى. بۇ مۆمىن مۇسۇلمان دېگەن ئادەم داۋاملىق پاسكىنا، خار، زەمۇن، كىيىم كىرىپ، ئۇنداق كىر، ئۇنداق قالايمىقان، ئۇنداق بولمايدۇ. چۈنكى ئاللا مېنى مۆمىن قىلغاندىكىن، مەن مۆمىنغا لايىق، مەن مۇسۇلمانغا لايىق بىر كىيىم كىيەي. مېنىڭ بۇ ھازىر دۇنيادا مۇشۇنداق بولۇپ كەتتى، كىيىم-كېچەك قارايدىغان، قاراپ مۇئامىلە قىلىدىغان بولۇپ كەتتى، دەپ ئاشۇنى قىزىقىپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە بۇ نېمە ئۇ دۇرۇس. يەنە بىرسى ئاندىن كېيىن سوغۇق بەلباغ بار. مەسىلەن، ھازىر دۇنيا كىچىكلىشىپ كەتتىغۇ ئەمدى. سوغۇق بەلباغ يەرلەر بار. ئۇ چاغ ئۆزى قانداق قىلىدۇ؟ ئۇ چاغ ئۆزى ئەمدى كىيىمنىڭكى ئۆزىنى ئاشۇ كەلگۈچە نېمە قىلسا، ئۇ نېمە بولمايدۇ ئەمدى، ئۇ پۇتى توڭلاپ نېمە قىلىدىغان گەپ. يەنى دېمەك، بۇ كىيىم كىيىشنىڭكى مەسىلىسىدە، مەيلى ئىشتان بولسۇن، مەيلى باشقا نەرسە بولسۇن، ئۆرپ-ئادەتتىن سىرت. يەنى كىيىم كىيگەن ۋاقىت ئۆزىدە مېنى ئاشۇنىڭدىن سىرتراق كىيىپ، مەن ئۆزۈمنى مانداق كىيىۋاتتىم، مانداق مودا كىيىم كىيدىم، مەن ما دۇكاننىڭ كىيىمىنى كىيدىم، مانچە پۇللۇق كىيىمنى كىيدىم، دەپ ئۇ چاغنى كۆز-كۆز مۇشتاق قىلغان بولسا، بۇ ھارام. مانا بۇ ھازىر بىزنىڭكى رايونلىرىمىز مۇشتاق ئىش شۇ، ھازىر جەمئىيىتىمىز جىق. ئا ماركا مانچە پۇل، مانۇ ماركا ئانداق. ھەتتاكى مۇشۇنى كىيدۈرۈش ئۈچۈن مانا ئۆزى قىلىشتىن باشقا بالىلىرىنىمۇ شۇنىڭغا ئۆگىتىۋاتقان ئىش بار. مەن ما ماركىلىق بالىنى ئېلىپ كىيىم ئېلىپ بېرىمەن. ۋاي، ئانى ئالمايمەن. سىز نېمىسىز؟ سىز بىر مەنىدىن پەيدا بولغان بىر نەرسە. ئاللا تائالا سىزگە كىچىككىنە بىر ئىمكان بېرىپتىكەن، ئازراق پۇل بېرىپ، پۇلنى كۆز-كۆز قىلىپ، ئاندىن كېيىن مۇشتاق قىلساق بولامدۇ؟ بۇ ھەرگىزچۇ بولمايدۇ. بالىنى شۇنىڭغا ئۆگىتىۋاتىمىز. ئا ماركىلىقنى كىيمىز، مانى كىيمەيمىز، ئانى كىيمىز، مېنىڭ بالام مانداق ئېلىپ بېرىمەن. ھەي، ئۇ بالا قانداق چوڭ بولىدۇ، ئاندىن كېيىن سىز ھازىر ئۇنداق قىلىسىز. ئۇنى كىبىر قىلىپ، خەققە داۋاملىق مۇشۇنداق بەسلىشىدىغان، خەقنىڭكى ئۈستىدە تۇرمايدىغان ھالدا چوڭ بولسىڭىز، ئۇنىڭدىكى سىزنى گەدىنىڭىزگە تاشلايدىغان گەپ. ئۇ سىزنىڭ ھالىتى داۋاملىق ئۇنداق بولمايدۇ. تەربىيەگە باغلىق. شۇڭا بىز ئۇنداق بىر ھالەتتە مۇئمىن مۇسۇلمانلارچە ئۇنداقچە قىلماسلىقىمىز كېرەك. مانا ئۇنداق ۋاقىتتا كۆڭلىمىز ئۇنداق بولماي، مانا چىرايلىق، ئوبدان كىيدۈرۈپ، ئۇنى ئۇقتۇرۇپ، مانا ئاللا تائالا مانا مۇشتاق بەردى، بىز مۇشتاق كىيىمىز، بالام چىرايلىق كىيدى، ئوبدان كىيدى دەپ، ئۇنى ھېلىقى كاللىسى ئۇقتۇرماي، ئەگەر پۇلىمىز جىق بولۇپ كەتسە، ئۇ ماركىلىق نەرسە ئېلىپ بەرسە، ئۇنى قىلماي، ئۇنىڭكى ئاغىنىلىرى بار، ئۇنى كۆڭلىنى سۇندۇرساق ھەم بولمايدۇ. مانا مۇشتاقچۇ قىلىشىمىز كېرەك ئەمدى. بابۇ ئىستىھبابى تەركى تەرەپپۇئى فىل لىباسى تەۋادۇئەن. مانا بۇ باب كىيىمدە ھەددىدىن زىيادە مانا ئوشۇق بولۇشنى، يەنى ئۈستۈن بولۇشنى تەرك ئېتىشنىڭكى مۇستەھەب ئىكەنلىكىنىڭ بابىدۇر. نېمىشقا؟ كەمتەر بولغانلىق جەھەتتىن. يەنى بۇ ئادەم ئۆزى كىيىمنى كىيىپتۇ. كىيىمنى كىيگەن ۋاقتىدا ئەڭ ئالىي، ئەڭ ماركىلىق، ئەڭ قىممەت كىيىمنى كىيمەي، بۇ ئادەم ئۆزى كەمتەر تۇتۇپ، ئىمكانى بار، باي. مانا ئاشۇنداق ئىمكانى بار تۇرۇقلا ئۆزى كەمتەر كۆرسىتىش ئارقىلىق، مانا تۆۋەن تەربىيەدىكى، مانا ئالىي، ئەڭ ئېسىل مودا كىيىم، قىممەت كىيىمنى كىيمەي، تۆۋەن، نورمال مۇشۇنداق كىيىمنى كىيىپ ئۆزى ئۈستۈن قىلمايدىغان، مۇنداق مۇشۇنداق كىيىمنى كىيىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مۇستەھەب. نېمە مۇستەھەب؟ جەزمەن ئۆتۈپ كەتتى، مانا، ئاچارچىلىق ۋە تۇرمۇشتا بولغان سەل قاتتىقراق، قاراق، يەنە تۇرمۇشتا سەل قاتتىق يىرىك بولۇشنىڭكى پەزىلىتى دېگەن بابتا، مانا بىر مۇنچە جۈملىلەركى ما بابقا ئالاقىدار بولغان بىر مۇنچە ھەدىسلەر ئۆتۈپ كەتتى. ئەشەگە قارىساق بولىدۇ. ئەمدى ھەدىسكە كەلسەك، مۇئاز ئىبن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: بىر ئادەمكى تەرك ئەتسە، ئۇ ئادەم كىيىمنى تەرك ئېتىپتۇ، يەنى ئەڭ ئالىي، ئېسىل، مودا، ئاشۇنداق قىممەت باھالىق كىيىمنى نېمە قىپتۇ ئۇ ئادەم؟ تەرك ئېتىپتۇ. نېمىشقا؟ ئۆزىنى ئاللا ئۈچۈن تۆۋەن كۆرۈپ. ئاللا ئۈچۈن مەن بوپتۇ، مەن بۇنى كىيمەي. ئاللا بۇنى نېمە قىپتۇ ئەمدى؟ بۇنى ئوبدان كۆرمەيدىكەن، ھەم ياخشى بولمىغۇدەك دەپ، ئاشۇنداقچۇ كىيمەپتۇ. ۋاھالەنكى بۇ ئادەم بولمىسا ئۇنىڭغا نېمە ئىكەن؟ كۈچى يېتىدىكەن. ئەڭ ئالىي، ئوبدان، ماركىلىق، قىممەت كىيىمنى كىيىشكە كۈچى يېتىدىكەن. مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇ كىشىنى ئاللا تائالا قىيامەت كۈنى قىچىردىن، يەنى خالايىقلارنىڭ نېمىسىدە؟ بېشىدا. خالايىقلارنىڭ ئوتتۇرىسىدا پۈتۈن ئادەم بېشىغا توختىتىپ مۇشۇنداق قىچىردىكەن. مانا قىچىرىپ، ھەتتاكى ئىختىيار بېرىدۇ ئاللا تائالا بۇ ئادەمگە ئىماننىڭكى قايسى خىسلەتلىرىدىن خالايدۇ، كىيىدۇ ئۇ ئادەم. يەنى ئىماننىڭكى تونلىرىدىن قايسى توننى سەن كىيسەن؟ ھۇللۇ دېگەن، ھۇلە دېگەن ھۇللۇتنىڭ جەمئىسى. ئىمانغا ئالاقىدار بولغان بىر تون بار، يەنى ئىمانلىقنى بىلدۈرىدىغان، ناھايىتى ياخشى، چىرايلىق، ئوبدان، گۈزەل. مانا مۇشۇ توننىڭكى ئۆزىنى سەن قانى كىيسەڭ مەيلى. چۈنكى دۇنيادا سەن ئىمكانىيىتىڭ بار تۇرغان شۇنداق قىممەت، مودا، ئەڭ ئالىي كىيىمنى سەن نېمە قىلمىغان؟ ئاللانى دەپ شۇ كىيمىگەنتىڭ. ئەمما دۇنيادا كىي، قانى كىيسەن دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ، دەيدۇ ئەمدى. بىز مانا مۇشۇ مۇكاپاتقا ئېرىشىمىز دەيدىكەنمىز. مانا ئاشۇنداق ئىمكانىمىز بولسىمۇ، ئۇنچىۋالا قىممەت كىيىمنى كىيمەي. ئەسلى كىيىم دېگەن نېمە؟ بىزنىڭ بەدىنىمىزنى ئايەت ھەدىسكە ئاساسەن، بەدىنىمىزنى سوغۇق ئىسسىقتىن ۋە ئۆرەت جايلىرىمىزنى ياپسىلا بولدى. بۇنى ئۇنىڭدىن ئوشۇق بولۇپ كەتكەن نېمە؟ ئوشۇق، ئۇ زىيادە، ئۇ ئىسراپ. ئەمدى ئۇنى ئېلىشقا ئىمكانىمىز بار. ئەمما مەن مۇئمىن، مۇسۇلمان دېسەك، ئۇنچىۋالا كىيىم كىيمىسەكمۇ، چىرايلىق، يارىشىملىق، پاكىز قىلىپ كىيسەك، مانا ئۇ تېخىمۇ ئوبدانچۇ بولىدىغان گەپ. بۇ يېتىدۇ ئەمدى. بابۇ ئىستىھبابىل تەۋەسسۇتى فىل لىباسى ۋە لا يەقتەسىرۇ ئەلا ما يەزرى بىھى لى غەيرى ھاجەتىن ۋە لا مەقسۇدىن شەرئىيين. بۇ كىيىمدە نورمال بولۇشنىڭكى مۇستەھەب بولۇشنىڭ بابىدۇر. ۋە قىسىق قىلمايدۇ. بۇ ئادەم ئانداق بىر نېمەسىكى، مانا، پەس قىلىدۇ ئۇ نەرسە ئۇ ئادەمنى. مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى پەس قىلمايدۇ، پەس قىلىدىغان نەرسىگە شۇ قەسىرچۇ قىلماسلىق كېرەك. يەنى كىيىمدە نورمال بولۇش كېرەك. نورمال بولدۇم دەپ، ھەددىدىن زىيادە ئادەمنىڭ مەرتىۋىسىگە، ھۆرمىتىگە ئۇنداق تەسىر قىلغان، پەس كۆرسىتىۋاتقان ئۇنداق نەرسىگىچۇ قىسىق، ئۇنداقچۇ قىلماسلىقچۇ كېرەك. ھاجەتسىز. ھاجەتسىز. ئەمما ھاجىتى بولۇپ قالغان ۋاقتىمىزدا مەن ئۇ چاغدا تېخىمۇ مۇنداق ناچارراق، سەل مۇنداقراق كىيىم، تۆۋەنرەك كىيىم كىيەي دېسە مەيلى. يەنى مەقسۇدى شەرئىي. يەنى شەرئىينىڭكى مەقسىتىسىز. شەرئىينىڭكى مەقسىتىسىز ئۇ ئادەم تۆۋەن كۆرىدىغان بىر نەرسىنىڭكى ئۆزىگە نېمە قىلماسلىق كېرەك؟ قەسىت قىلماسلىق كېرەك. ئەمما مەقسۇدى شەرئىي بوپتۇ. مەقسۇدى شەرئىي بولۇپ، ئۆزىنى كەمتەر تۇتۇپ، مەن ئوبدان كىيىمنى كىيىۋالسام، قىممەت مودا كىيىمنى يا كىيدۈرۈپ قويسام، بالىلىرىمغا يا ئۆزۈم كىيىۋالسام، ما قېرىنداشلىرىمىزنىڭ كۆڭلى ئوبدان بولمايدىكەن. ئاللا ماڭا، مېنى ئاللا ئۈچۈن مەن بۇنى كىيمەي. مېنى ئاش قىيامەتكە مۇشتاق قىچىرىكەن دەپ، شەرئىي ئۆزرىنىڭكى سەۋەبى بىلەن قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇرۇس. ئەمما مەقسۇدى شەرئىيسىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنى مۇنداق ئەڭ تۆۋەن كىيىمىنى كىيىۋېلىش نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. مانا نورمالچۇ بولۇش كېرەك. مانا ئۆزىنىڭكى نېمىسىگە لايىق نورمالچۇ بولۇش كېرەك. مەسىلەن، يەنى تىجارەتچى تىجارەتكە لايىق، مانا ئەھلى ئىلىم بولسا ئەھلى ئىلىمگە لايىق. مانا مۇشۇنداق كىيىمنىچۇ كىيىش كېرەك. ئەمما بۇنىڭكى ھۆرمىتى چۈشۈرۈۋاتىدىغان، مانا ئەھلى ئىلىمگە تۇرغان مەن، ناچار كىيىمنى كىيمەنغۇ، تۆۋەن كىيىمنى دەپ، يۇتۇق مۇنداق كىيىم كىيسە، ئۇ چاغدا بۇ ئادەملەر زاھىرغا قاراپ ھۆرمەت قىلغاندىن كېيىن، ئەمەل قىلغاندىن كېيىن، ئۇ چاغدا ئۇ ئادەم ھۆرمىتى چۈشۈپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن دىننىڭ ھۆرمىتى چۈشۈپ كېتىدىغان گەپ. كۆردۈڭمۇ، ما موللا دېگەن يا ئالىم دېگەن مۇشۇنداق ئادەم بولۇپ كىيىمنى تۈزۈك كىيەلمەيدۇ. ئوبدان كىيىم كىيەلمەيدۇ، بەزىدە مۇنداق دەپ. بۇ دۇرۇسچۇ ئەمەس ئەمدى. ئەمر ئىبن شۇئەيبتىن رىۋايەت قىلىندى، بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن رىۋايەت قىلىدۇ. دېدى بۇ دادىسى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا ياخشى كۆرىدۇ شۇكى كۆرگەي ئاللا ئۆزىنىڭ نېمىتىنىڭ ئەسىرىنى ئۆزىنىڭ بەندىسى ئۈستىدە. ئۆزىنىڭ بەندىسى ئۈستىدە شۇ بەندىگە ئاللا تائالا بىر نېمەتنى بەرگەن بولسا، پۇل ۋە بايلىق بىر نەرسە بەرگەن بولسا، مەن بۇنى ھېچقانداق ئىشلەتمەي جىممىت پىسقىلىپ تۇرۇۋېلىشنى ئاللا سەت كۆرىدۇ. ئەمما شۇ بەرگەن نېمەتنىڭ ئۆزىنى ھېچ بولمىدى دېگەندە بۇ ئادەم بۇ بايلىقىنى كۆرسەتسۇن. ئۇ ئادەم ئۆزىنىڭكى، ئاللا ئۇ ئادەم نېمەت بەرگەن بولسا، يا ئىلىم بېرىپتۇ، گۈزەللىك بېرىپتۇ، باشقا نەرسە بېرىپتۇ. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى، ۋاي ياق مەن دەپ قىلالماي. مانا ئۇنىڭكى ئەسىرىنى خەققە كۆرسىتىشنى ئاللا نېمە قىلغان گەپ؟ ياخشى كۆرگەن گەپ. ئانداق ياخشى كۆرگەن بولغاندىكىن بۇنىڭغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا شەرئىي رۇخسەت بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر ئەھلى ئىلىم بولغان، پۇل بار ئادەم يا باي ئادەم، مانا ئىمكانى بار ئادەم ئۆزى، يەنە مەن ئۇنداق قىلسا بولمايدۇ دەپ ئۇنداق قىلماي، ئۇنىچۇ كۆرسىتىپ، ئوبدان ئېلىپ، ئوبدان كىيىپ، مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. بۇ نىيەت. نىيەتتە ئۇنداق خارلايدىغان ئادەمنىڭ ئۆزىنى كەمسىتىدىغان بولۇشى بولماسلىقى كېرەك ئەمدى. بۇ يىپەك كىيىمنىڭكى، يىپەكنىڭكى ئەرلەرگە كىيىش ھارام ۋە ئۇلارنىڭكى ئۇ يىپەكنىڭكى ئۈستىدىگە ئولتۇرۇشنىڭكى ھارام ئىكەنلىكىنىڭ نېمىسىدۇر، بابىدۇر بۇ. يەنى كىيىم كىيگەن ۋاقتى ئۆزىدە ئەر كىشىگە يىپەك كىيىمنى كىيىش ۋە ئۇنىڭ ئۈستىدە ئولتۇرۇپ كۆرپە ۋە ھاكازا يوتقان بىر نەرسە ياستۇق قىلىشقا پۈتۈنلەي ھارام. بۇ قەتئىيچۇ بولمايدۇ. ۋە يەنە ئۇلارنى ئۇ نېمىگە، ئۇلارنىڭكى شۇ يىپەكنىڭكى ئۈستىگە تايىنىپ ئولتۇرۇش. بۇ نېمە؟ ھارام. شۇنىڭدەك بۇ يىپەكنىڭكى ئۆزىنى ئاياللارغا كىيىش نېمە؟ دۇرۇس. ئاياللارغا دۇرۇس، ئەرلەرگە نېمە؟ ھارام. مانا مۇشۇنىڭ نېمىسى ئۇ؟ بابى دەيدۇ. بىرىنچى ھەدىس. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۆمەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كىيمەڭلار يىپەكنى كىيمەڭلار. جەزمەن بىر ئادەمكى كىيسە ئۇ ئادەم شۇ يىپەكنى دۇنيادا كىيالمايدۇ، ئۇ ئادەم شۇ يىپەكنى ئاخىرەتتە شۇ كىيالمايدۇ. دېدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنە ئۆمەر خەتتاب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۆمەر. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. گەپ شۇ ئەمەستۇر، كىيىدۇ يىپەكنى، ئانداق بىر كىشىكى ئۇنىڭغا خەلق يوق، نېسىبى يوق. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئىمام بۇخارىينىڭ بىر رىۋايىتىدە، ئانداق بىر كىشىكى ئۇ كىشى ئۈچۈن ئاخىرەتتە نېسىبى يوق. مۇشۇ كىشى دۇنيادا يىپەكنىچۇ كىيىم كىيىدۇ، دېدى، دېدى. يەنى ئاخىرەتتە نېسىبى يوق نېمىگە؟ جەننەتكە كىرىشكە. جەننەتكە كىرىش يوق ئادەمنىڭكى، نېسىبى يوق ئادەملەرنىڭ ئۆزى، مانا ما دۇنيادا يىپەك كىيىمنىچۇ كىيىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن، دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى لا خەلاقە لەھۇ دېگەن لا نەسىب دېگەن گەپ. يەنى يىپەك كىيىپ، يىپەك ۋە يىپەك توقۇلغان نەرسىنى كىيىشنىڭ ئۆزى كاپىرلار كىيىدۇ. كاپىرلارنىڭكى ئۇ دۇنيادا نېمىسى يوق، نېسىبى يوق جەننەتتە. ئۇنداق بولغاندىكىن سىلى نېمە قىلماڭلار، ما دۇنيانىڭ ئۆزىدە يىپەك كىيىمنىچۇ كىيمەڭلار دەيدۇ. ئۈچىنچى ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى يىپەك دۇنيادا كىيگەن بولسا، كىيالمايدۇ بۇ ئادەم شۇ يىپەك كىيىمنى ئاخىرەتتە كىيالمايدۇ، دېدى. ئەرلەر يەنى. تۆتىنچى ھەدىس. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەلى. كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئالغان ئىدى، بىر يىپەكنى. يىپەكنى ئېلىپ قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يىپەكنى ئۆزى ئوڭ قولى قىپتۇ. يەنى ئوڭ قولى تۇتۇپتۇ. ۋە بىر ئالتۇن ئالدى دەيدۇ. ئۇنىڭدىكى قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئالتۇن ئۆزىنىڭ سول قولىدا، سول قولىدا قىلىپ، ئاندىن كېيىن دېدى، جەزمەن ما ئىككى نەرسە مېنىڭكى ئۈممىتىمنىڭكى ئەركەكلىكىگە ھارام، دېدى. شۇڭا يىپەكنىڭكى قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، بۇنى ئەر كىشى كىيسە بولمايدۇ. شۇنىڭدەك ئالتۇننىڭكى ئۆزىنى قانداق بىر نەرسە قىلسۇن، مەيلى ئالتۇن، قانداق ئىشلەتسىچۇ بولمايدۇ. مەيلى سائەت بولسۇن، مەيلى ئۇ ئادەمنىڭكى، مەسىلەن، قەلىمى بولسۇن ياكى زەنجىرى بولسۇن، قەتئىي ئەر كىشىلەرنىڭ ئىشى بولمايدۇ، ھارام. ئەبى مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، مانا ھارام قىلىندى يىپەك ۋە ئالتۇننى كىيىشنى مېنىڭ ئۈممىتىمنىڭكى ئەركەكلىرىگە، ئەرلىرىگە ھارام قىلىندى. ۋە ھالال قىلىندى مېنىڭكى شۇ ئۈممىتىمنىڭكى ئاياللىرىغا ھارام قىلدى. يەنى ئاياللارنىڭ ئۆزى يىپەكنى، ئالتۇننى ئىشلەتسىچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ. ئالتىنچى ھەدىس. ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، ھۇزەيپە. توستى بىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئالتۇن قاچا ۋە كۈمۈش قاچىدا ئىشلىتىشنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى. ۋە يەنە شۇكى يەيمىز بىز شۇ ئالتۇن قاچا ۋە ئالتۇن كۈمۈش قاچىنىڭكى ئۆزىدە، بۇنىڭدىن نېمە قىلغايمىز؟ يەيمىز، بۇنى توستى. قەتئىي بولمايدۇ دېدى. ۋە يەنە توستى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا يىپەكنى كىيىشنى ۋە يىپەكتىن ئارىلاشقان دىباج دەپ ئاتىلىدۇ. مانا بۇ رەڭنى ئىشلىتىپ، بۇنى كىيىشتىن نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى. ۋە يەنە ئۇنىڭ ئۈستىدە ئولتۇرۇشنىمۇ توستى. يەنى تەختىمىزگە يىپەك كۆرپە، يىپەك، مەسىلەن، ياستۇق بىر نەرسە قويغان بولسا ياكى، ماسا دەيدۇ، يەنى بىر، مۇشۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزى، مەسىلەن، ساپا بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزى، ئولتۇرىدىغان جوزا بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى. مانا ئاشۇنداق بولسا، بۇ يىپەكتىن بولغان بولسا قەتئىي دۇرۇس بولمايدۇ. يا ئالتۇنكەن ئۇ يەر بىرى، ئۇ مەن بولمايدۇ. بابۇ جاۋازى لەبسىل ھەرىرى لىمەن بىھى ھەككەتۇن. بۇ يىپەكنى كىيىشنىڭكى دۇرۇس ئىكەنلىكى بابىدۇر. ئانداق بىر كىشىگە، ئۇ كىشىگە نېمە بار؟ يېغىر. يېغىر، كېسەل، تېرە كېسىلى بار. تېرە كېسەل ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يىپەكنىڭ ئۆزى كىيسە، ئۇ پايدا قىلىدىكەن. ئۇ چاغدا دوختۇر رەسمىي بەكىتىپتۇ. ئۇ چاغدا ئۇنى كىيسىچۇ، ئۇنى ئۇنداق ئادەمگە دۇرۇس. مانا مۇشۇ باب. بىرىنچى ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. رۇخسەت بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زۇبەير ئىبن ئاۋۋام ۋە ئابدۇراھمان ئەۋف رەزىياللاھۇ تائالا ئەنھۇماغا يىپەكنى كىيىشتە. بىر، يېغىرنىڭكى جەھدىدىكى شۇ ئىككىسى بار ئىدى. ئىككىسىدە ئاشۇ يېغىر، بېشى ئاشۇنداق، ھېلىقى، كېپەك بىر نەرسە بولۇپ كېتىپ، ياغ يارچە كېتىپ، ئاشۇنداق پىت بىر نەرسە بولۇپ كېتىپ، ئاشۇنداق بولۇپ كېتىپتۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ يەردىكى دوختۇرلارنىڭ ئۆزى ھەم باشقا دارى يوق، ئاشۇ يىپەكنى نېمە قىلىپ، مۇشۇ كاللىسىغا مۇشۇنداق كىيىمنى كىيىپ، يا بېشىغا مۇشۇنداق نېمە قىلمىسا بولمايدىكەن، دەپ شۇنداق دەپتۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر رۇخسەت بەرگەن. ھە، ئۇنداق بولغاندىن كېيىن بۇ بىر زۆرۈرەت. بۇ كىيىشنىڭ ئۆزى ھارامتى. ھارام بولغاندىن كېيىن، كېسەلنى ساقىيىشنىڭ ئۆزى زۆرۈر. ئانداق بولغاندىن كېيىن زۆرۈر ئېتىبار بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىچۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. بابۇ نەھى ئەن ئىپتىراشى جۇلۇدۇن نۇمۇرى ۋە رۇكۇبى ئەلەيھا. بۇ توسۇشنىڭ بابىدۇر. يەنى ئىسلام دىنى توسىدۇ. نېمە دېسە، مانا، شىرلارنىڭكى تېرىسىنى كۆپى قىلىشتىن ۋە شىرلارنىڭكى تېرىسىنىڭ ئۈستىگە ئولتۇرۇشتىن ئىسلام دىنىمىز مۇئمىن مۇسۇلمانلارنى نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئىپتىراش دېگەن كۆپى قىلىپ يېيىپ، مۇنداق ئولتۇرۇش دېگەن گەپ. جۇلۇد دېگەن جىلدۇن، تېرە، جۇلۇدۇن، تېرىلەر دېگەن گەپ. ئەن نۇمۇر دېگەن نەمرۇن، نۇمۇرۇن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ، شىر دەيمىز. شىر دېگەن ھېلىقى تېرىسى ناھايىتى ھېلىقى ئۇزۇن ئۇزۇن، سېرىق مۇنداق بولىدۇ، كۆرۈنۈش چارتلا چىرايلىق. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ نۇمۇر. نەمىرۇن، نۇمۇرۇن دەيدۇ. ئەمدى ئەسەدمۇ دەيدۇ، ئەسەد دېگەن يولۋاس دېگەن گەپ، ئەسەد ئومۇميۈزلۈك ھەممىسى، مەسىلەن، ئۇ. ما نەمىر دېگەن پەقەت شۇنىڭ ئىچىدىكى ھېلىقى سېرىق. سېرىقنىڭ ئۈستى مۇنداق، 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 مۇنداق ھېلىقى، ئۇزۇن، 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 مۇنداق قارا نېمىلەر رەڭگىلىرى بار، بەك چىرايلىق تېرىلىرى. ھە، بۇنى نەمىر دەيدۇ. مانا بۇنىڭكى تېرىلىرىنىڭكى كىيىشنىڭكى ئۆزى، ئىشلىتىشنىڭ ئۆزى. كۆپە ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنىڭ ئىشلىتىش ئۆزى. بۇ نېمە؟ ئۇ دۇرۇس ئەمەس ئىسلام دىنىمىزدا. چۈنكى بۇنى كىيىشنىڭكى ئۆزى، بۇنى ئىشلىتىشنىڭكى ئۆزى بۇ نېمە؟ بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە مانا كاپىر، ئاشۇنداق زالىم پادىشاھلارنىڭكى ئۆزى بۇنى ئىشلىتىدىكەن. بۇنى ئۆزىنىڭ تەختىگە سېلىپ، مۇشۇنداق ئولتۇرۇپ قىلىدىكەن. بۇ بىر كىبىر. شۇ جەھەتتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى نېمە قىلغان؟ توسقان. بىرىنچى ھەدىس. مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. مۇئاۋىيە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلەر مىنمەڭلار يىپەككە ۋە يەنە نامۇرغا، نىمارغىمۇ نېمە قىلماڭلار؟ مىنمەڭلار. يەنى يىپەكتىن ياسالغان مۆلە، يا نېمە مۆلە، ئىگە ۋە ئۇنىڭدىن باشقا ھەر قانداق ئولتۇرىدىغان نەرسە. شۇنىڭدەك نىمار، يەنى نىماركى، يەنى شىرنىڭكى تېرىلىرىدىن ياسالغان كۆپە ياكى بىر نەرسە كېرەك بوپتۇ، سىلەر بۇنىڭدىن نېمە قىلماڭلار؟ مانا ئۇنىڭ ئۈچۈن ئولتۇرماڭلار. مانا شۇ دەۋرنىڭكى ئۆزىدە مۇشۇ ئاتقا، يو ئېگەسىگە، نېمىگە مۇشۇ شىرنىڭكى تېرىسىنى ئۆزىگە تۆپىسىگە ئاتىپ، مۇشۇنداق ئولتۇرغان بىر شۇ ئىش بار. ھازىر ئەمدى ماشىنىدا قىلىدۇ، قوينىڭكى تېرىلىرى نېمىنى. ئەمدى بۇنى قىلامدۇ، قىلمامدۇ، ئۇنى ئۇقمىدۇق. ئەمدى بۇ نېمە ئۇ؟ قەتئىي دۇرۇسچۇ بولمايدۇ. كىبىرنىڭ ئالامىتى بۇ. كىبىر بولۇپ قالدى. ئىككىنچى ھەدىس. ئەبى مەلىكتىن رىۋايەت قىلدى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى. يىرتقۇچ ھايۋانلارنىڭكى تېرىسىدىن توستى. يەنى يىرتقۇچ ھايۋانلارنىڭكى تېرىسىنى ئىشلىتىش ئارقىلىق، بۇ يەردە توستى دېگەن گەپنىڭ ئۆزى يىرتقۇچ ھايۋانلارنىڭكى ئاشلاشتىن بۇرۇن. ئاشلاشتىن بۇرۇن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يا پاسكىنا. ئۇ پاسكىنا بولىدۇ، بۇنى ئىشلەتسەكچۇ بولمايدۇ. بۇنى دېمەكچى. ئانداق بولغاندىكىن، مانا يىرتقۇچ ھايۋانلارنىڭكى ئۆزى تېرىسىنى ئاشۇ مۆلە قىلىپ ياكى ئىگە قىلىپ، مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس بۇ؟ مانا قەتئىي ئىسلام دىنىمىزدا دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھېلىقى تېرىنىڭكى ئۆزى، مانا ئاشلاشتىن بۇرۇن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ تۈكى بولىدۇ. تۈكى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى نېمە بولمىسىمۇ ئەمدى ھېلىقى، ئۇ پاسكىنا نەرسە، يۇقۇملۇق ياكى ھۆل نەرسە بولمىسىمۇ، لېكىن ئۇ پاسكىنىلاشتۇرۇۋاتىدۇ. مانا بۇنى ئاشلىغاندىن كېيىن تۈكىنى نېمە قىلىپ ئاشلاپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھالال بولىدۇ. لېكىن توڭگۇزنىڭكى گۆشى، نېمە، توڭگۇزنىڭكى تېرىسى مەيلى ئاشلايلى نەچچە مىڭ قاتار، مۇشۇنداق، ھازىرقى ئاشلاشنىڭ ئۆزىمۇ بەك تەرەققىي قىلىپ كەتتى، ئەنە. مانا ئاشۇ زاۋۇتتا زامانىۋى ئاشۇنداق نېمە قىلىش ئارقىلىق، دانە ئىشلەش ئارقىلىق قىلساقمۇ، بۇ توڭگۇزنىڭ تېرىسى قەتئىي ھالال بولمايدۇ. شۇنىڭ ئىچىدىن توڭگۇزدىن باشقا بولغان ھەممە ھايۋانلارنىڭكى تېرىسىنى بىز ئۇ چاغدا ئاشلىساق، ئاشلىدى دېگەن گەپ بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە شۇنداق ئۆلتۈرۈپلا ئاشۇ قۇياشقا قويۇپلا ئاپتاپقا، توپىنى چېچىپلا شۇنداق قىلسا قۇرۇسا ئاشلىغان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ تېرىنىڭكى ئۆزىنى ئىشلەتسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمدى ما يەردىن بۇنى بولمايدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، بولۇپمۇ ئۇ دەۋرنىڭ ئۆزىدە، مەسىلەن، يولۋاس، ئېيىقنىڭكى ۋە ھاكازا بىر نەرسە كېرەك تېرىنىڭ ئۆزى ئاشلىمايلا ئاپىرىپلا، قان پېتىملا ئاشتا ئىشلىتىدىغان ئىش باركەن. مانا بەلكىم شۇنىڭدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەت باركەن. بۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى توسقان بولۇشى مۇمكىن ئەمدى. بابۇ ما يەقۇلۇ ئىزا لەبىسە سەۋبەن جەدىدەن ئەۋ نەئلەن ئەۋ نەئلەن ئەۋ نەھۋەھۇ دەيدۇ. بۇ بىر نېمىسىنىڭ بابىكى دەيدۇ، قاچانكى ئۇ ئادەم يېڭى كىيىم كىيسە ياكى يېڭى بىر ئاياغ كىيسە ياكى كىيىم ياكى يېڭى ئاياغنىڭ ئوخشىشىنى كىيىپتۇ، يا چاپان كىيىپتۇ، ياكى سەللە كىيىپتۇ، يا پايپاق كىيىپتۇ، يېڭىدىن بىر نەرسە كىيگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم نېمە دەيدۇ؟ گەپ قىلماي ئاپىرىدۇ كىيمەي. ئۇنىڭكى كىيىشنىڭ ئالدىدا دەيدىغان زىكىر، تەسبىھ، دۇئاچۇ بار. مانا مۇشۇنچۇ دېيىشچۇ كېرەك. بىرىنچى ھەدىس. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ سەئىد. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى يېڭى كىيىم كىيگەن بولسا، مانا ئاتايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يېڭى كىيىمنى ئۆزىنىڭ ئىسمى بىلەن ئاتايتتى. پالانى پۇكىنى، مەسىلەن، سەللە يا كوينەك يا ئىشتان دەپ ئىسمىنى ئاتاپ، مانا دەيتتى، نېمە دەيتتى؟ ئاللاھۇممە لەكەل ھەمد. ئى ئاللا، سىلىگە ھەمدۇ سانا بولسۇن. سىلى بولسا ماڭا بۇ كىيىمنى نېمە قىلدىلا، ماڭا كىيدۈيلە. يەنى مەن ئالدىم، مەن پۇلۇم دېمەستىن، سىلى ماڭا شۇ كىيدۈگىلە. يەنى كىيدۈيلە دېگىنى كىيىشكە مۇۋەپپەق قىلىڭلار. ھەر پۇل بار ئادەم بار، ھەر ئىمكانى بار ئادەم بار، ئۇنى كىيىش ئىمكانى يوق. بىر ئادەمگە بىر كىيىمنى يېڭىدىن كىيدۈرۈشنىڭ ئۆزى ئاجايىپ چوڭ بىر نېمە ئۇ؟ نېمەت. مانا، بۇنىڭغا ئاساسەن نېمە قىلىمىز؟ سىلىگە ھەمدە شۇ ئېيتىمىز. سورايمەن سىلىدىن، بۇ يېڭى كىيگەن كىيىمنىڭ ياخشىلىقىنى ۋە شۇ كىيىم ئۈچۈن مانا ياسالغان نەرسىنىڭكى ياخشىلىقىنى نېمە قىلىمەن؟ ئۇنى نېمە قىلىمەن؟ ئۇنىچۇ سورايمەن. يەنى ماڭا بۇ كىيىمنىڭ ئۆزى ياخشىلىق ئەپ كەلسۇن. بۇ كىيىمنى ياسىغان ۋاقتى نېمە ئۈچۈن ياسىغان؟ يەنى ئاشۇ تىككەن ھېلىقى ئادەم، مانا بالانى ياخشىلىق بولسۇن، مانداق دەپ، يا بولسا بۇنىڭ ياخشىلىقىنى مەن نېمە قىلىمەن؟ ئۇنىچۇ تەلەپ قىلىمەن. ۋە بېقىنىمەن سىلىگە بۇ كىيىمنىڭ يامانلىقىدىن. ۋە شۇ كىيىمنى ياسالغان نەرسىنىڭكى يامانلىقىدىن نېمە ئۈچۈن ياسىدى؟ مانا يامان نەرسە بولغان بولسا، بۇنىڭكى پاناھىدا مەن سىلىچۇ، سىلىگە بېقىنىمەن، يا ئاللا، بۇنىڭ يامانلىقىدىن ساقلىسا دەپ، مەن مۇشۇ دۇئانىچۇ قىلىتتى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بىزمۇ يېڭى كىيىم كىيگەن ۋاقتىمىزدا ئاللاغا شۈكۈر قىلىش ئۈچۈن مەن مۇشۇ دۇئانىچۇ قىلىشىمىزچۇ كېرەك. بۇ بىرسى نېمە؟ ئۇ سۈننەت. بابۇ ئىستىھبابىل ئىبتىدائى بىل يەمىنى فىل لىباسى. مانا بۇ كىيىم كىيگەن ۋاقتىڭىزدا ئوڭ تەرەپتىن باشلاشنىڭكى نېمىسى مۇستەھەب ئىكەنلىكىنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر، دەيدۇ. مانا بۇ باب، جەزمەن بۇ گەپ، بۇ بابنىڭكى مەقسىتى يۇقىرىدا ئۆتۈپ كەتتى. يۇقىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوڭ تەرەپتىن باشلايتتى، ئوڭ ھەر ئىشتا دەپ. ۋە زىكىر قىلدۇق بىز. بۇ بابتىكى سەھىھ ھەدىسلەرنىڭكى ئۆزىنى بىز يۇقىرىدا دەپ بولدۇق. بۇ يەردە يەنە قايتىش دېيىشنىڭ ھاجىتى يوق. ئۇنداق بولغاندىكىن، مانا يۇقىرىدىكى ئاشۇ ھەدىس بابلارنىڭ ھەدىسلىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا كىيىم كىيسە ئوڭ تەرەپتىن كىيەيتتى، ساز سول تەرەپتىن، خانىغا كىرسە سولدىن، چىققان ۋاقىتتا ئوڭدىن، ھەممە ئىش، ھەتتاكى مانا شۇ بېشىنى چۈشۈرگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ يەنە ئوڭ تەرەپتىن باشلايتتى. ئۇنداق بولغاندىكىن بىز ھەر قانداق ۋاقىتتا كىيىم كىيىشتە يەنە بىر ئادەت، مانا ئاشۇ ھېلىقى دۇئانى ئوقۇش، ئۇنىڭدىن كېيىن ئوڭ تەرەپتىن كىيىش. مانا بۇ نېمە ئۇ؟ مۇستەھەب. بۇ نېمە ئۇ؟ سۈننەت. كىيىم كىيىشتىكى سۈننەتچۇ بۇ مانا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.